الله رب العزت سڄي مخلوقات ۾ وڌ ۾ وڌ شانائتو ۽ مانائتو آمنه جي لال کي بڻايو آهي. حضور اڪرم صلي الله عليه وسلم کان مٿي ڪائنات ۾ ڪو به ڪونهي. سيد الانبياء، خاتم الانبياء، خطيب الانبياء، شافع روز جزا حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جن جي ذات گرامي کان مٿي ڪائنات ۾ ڪو به ڪونهي. ۽ جيئن سيد ڪائنات صلي الله عليه وسلم جو ادب ڪلمي وارن تي لازم آهي، تيئن سيد ڪائنات جي ٻچڙن جو ادب به ڪلمي وارن تي لازم آهي. سيد ڪائنات سان جنهن جي به نسبت آهي اهو محترم آهي. حضور جا ٻچڙا به محترم، حضور جي اولاد به محترم، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جون نياڻيون به محترم، حضور اڪرم صلي الله عليه وسلم جن جون گهر واريون به محترم. سيد ڪائنات صلي الله عليه وسلم جا نياڻا به محترم ته پيغمبر ڪريم صلي الله عليه وسلم جا سهرا به محترم. جنهن جماعت جي نسبت سيد ڪائنات سان اها جماعت به محترم. جنهن شريعت جي نسبت سيد ڪائنات صلي الله عليه وسلم سان اها شريعت به محترم، جنهن ڪتاب جي نسبت سيد ڪائنات صلي الله عليه وسلم سان اهو ڪتاب به محترم، پر جنهن شهر جي نسبت سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي ذات گرامي سان الله جي ذات جو قسم اهو شهر به محترم. الله ڪلام مقدس ۾ فرمايو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد چئو سبحان الله. سڀ گڏجي ڳالهايو. الله سين ڪلام مقدس ۾ فرمايو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد چئو سبحان الله. الله سين فرمايو منهنجا محبوب نبي مان کي مڪي جو قسم. يا الله! تون مڪي جو قسم ڇو ٿو کڻين؟ ان جي ڪري جو ڪعبو اٿس. الله فرمايو، نه، ڪعبو ته اڳ ۾ به موجود هو. سائين تون مڪي جو قسم ڇو ٿو کڻين؟ ان جي ڪري جو ميزاب رحمت اٿس. آواز ٿو اچي، نه، اهو ميزاب رحمت ته اڳ ۾ به موجود هو. سائين ان جي ڪري جو حجر اسود اٿس. جواب مليو، نه، حجر اسود ته اڳ ۾ به موجود هو. سائين رڪن يماني. سائين رڪن عراقي، سائين مقام ابراهيم، سائين ملتزم، جواب مليو نه اهي سڀ شيون اڳ ۾ موجود هون، سائين تون مڪي جو قسم ان جي ڪري ٿو کڻين جو صفا مروو اٿس، جواب ٿو ملي نه اهي شيون ته اڳ ۾ به موجود هون، سائين عرفات جي ڪري، سائين منيٰ جي ڪري، سائين مزدلفي جي ڪري، جواب مليو نه اهي شيون ته اڳ ۾ به موجود هون، سائين جبلن جي قطارن جي ڪري جيڪي مڪي جي چوڌاريون، جواب مليو نه، اهي شيون ته اڳ ۾ به موجود هون. الله جي قرآن کي پڙهه، رب جو قرآن آواز ٿو ڏي، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد او منهنجا محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم تون جو ان شهر ۾ ٿو گهمين مان تنهنجي ڪري مڪي جي عظمت جو قسم ٿو کڻان.